السلام عليكم ورحمة الله وبركاته. ان شاء الله يا ربي كامل تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله يا ربي راح نهضر لكم على الملف الجنسية وين وصلت فيه. كما قلت لكم انا عندي تقريبا 4 سنين وانا ساكنه هنا في فرنسا. درت لي ديمارش تاوعي بالنسبه للجنسيه الفرنسيه. درتها الديمارش تاوعي بالنسبه للجنسيه الفرنسيه درتها كي وصلت تقريبا 3 سنين ونص وانا ساكنه هنا في فرنسا. دونك في المنطقه اللي نسكن فيها لي بروسيدور ان فات لي ديمارش تاع الجنسيه هو لازم نعقبوا للبيمس. وكي نعقبوا للبيمس ومن بعد لو بيمس يمدلنا ان رونديفو مع لا بريفكتور. et après la préfecture يعني la troisième étape يعني يكون عندنا لو بابيي تاع لا ناسيوناليتي. دونك كيما قلت لكم انا بديت en fait جديت لو رونديفو تاعي كي كان عندي تقريبا عام 3 سنين كما قلت لكم ونص هنا في فرنسا. لانه باش نشدو ديجا اصلا باش نشدو لو رونديفو في لو بيمس كنستناو على الاقل 3 شهور ولا 4 شهور. انا ننصحكم يعني كي توصلوا بك 3 سنين تشوفوا تعيطوا لو بيمس، تشوفوا يعني تشوفوا لي رونديفو اللي يقولوا لكم. المهم انا شديت لو رونديفو في لو بيمس. كي رحت لو بيمس مديت كامل لي بابي اللي طلبوهم مني. دونك كامل لي بابي اللي درت اللي طلبوهم مني. الوغ كان عندي رونديفو في بيمس بعيد على المنطقه اللي نسكن فيها انا. المهم كي وصلت لتما عطيت لها كامل لي بابي على فيريفيتو لي بابي. كانت ناقصني لا ناس باسكو انا راجلي زاد هنايا عنده لا ناسيوناليتي فرونسيز. دونك هو جزائري اصله ولكن كان زاد هنايا. دونك كانت خاصني لا ناسيوناليتي وكان خاصني بابي واحد اخر مانيش عاقله عليه. المهم هذيك المراه دير لي كامل لي بابي في دون اون انفلوب وتقفل هذيك لونفلوب ودير كما نقولوا الكاشي هذاك تاع لو بيمس. المهم دار لو كاشي هذاك تاع البيمس. هذيك لونفلوب ما لازمش كامل يعني نفتحوها. لو كان اون فوا فتحناها يعني لا بريفكتور راح ترفوزي ان فات لا دوموند. انا هاد لي ديمارش درتهم كامل. كان عندي لو رونديفو الموا فيفري تاع لاني دارني. بعد كي جوزنا من البيت لازم نستناو عام باش نشدو ان رونديفو في لا بريفكتور. المهم كي وصل العام لا بريفكتور بعثت لي ميساج او موا ديسمبر. بعثت لي لا بريفكتور بعثت لي ميساج في البورطابل. قالت لي لازم تبعثي لي لونفلوب تاع البيمس اللي كان لو بيمس شافها. المهم انا بعثت l'enveloppe تاع لو بيمس la préfecture. donc قالوا لي on va prendre avec vous un contact, un rendez-vous en fait avant 4 mois maximum. واليوم حليت الايميل حليت لادريس ايميل تاعي. لقيت لا بريفكتور elle m'a envoyé un message وقالوا لي بلي عندك رونديفو au mois fin تاع الموا دافريل. المهم انا جيت نهضر لكم على هذا الموضوع. مانيش عارفه نتوما اذا كان عندكم لا ناسيوناليتي ولا مازال. كما قلت لكم انا في المنطقه اللي نسكن فيها يعقبوا دابور بالبيمس باش نروحوا لا بريفكتور.
دونك هي بديت نحوس كيما كنت نقول لكم انا راني نوجد لو رونديفو تاع لو بيمس. المهم انا يعني ما عنديش تجربه في لو بيمس هذا واش باردون في لا بريفكتور شنو هما لي كيسيون لي بروبوزيو. دونك نتوما اذا عندكم اون ايدي خلوا لي في التعليقات، خلوا لي لي زيدي تاعكم في التعليقات. ليسونسيال انا كان صاحب راجلي جازم لا بريفكتور وقالوا في لا بريفكتور كيطلبوا بزاف اسئله. par exemple pourquoi vous voulez être français, la laïcité c'est quoi, quels sont les symboles de la République, كيطلبوا بزاف اسئله من هذا الشيء. دونك donc pourriez-vous citer des rois de France, voilà. كاين بزاف en fait على l'histoire de France ou les symboles de France en fait يطلبوا بزاف surtout على l'histoire de France. donc يعني الواحد لازم يكون يعرف كامل هذوما. donc انا ce que j'ai fait, j'ai imprimé plusieurs feuilles en fait لقيتهم في internet avec des réponses. donc بديت نخدم une feuille par une feuille. donc قبيلات قاعده نخدم pourquoi vous voulez être français, ou décrivez-vous votre entourage, que représente la France pour vous, combien de fois retournez-vous par an dans votre pays. Donc des questions comme ça. J'ai commencé à préparer mon entretien de la préfecture. Mon fils s'est réveillé, je vais aller chercher, on se retrouve après. كيما قلت لكم en fait le copain de mon mari, en fait la question اللي جاتو هي quelle est la devise de la République. donc l'égalité, liberté, fraternité. ou جاب الربيع قالوا له c'est qui la plus importante, est-ce que c'est l'égalité ou est-ce que c'est la fraternité ou liberté. donc des questions comme ça. moi j'ai commencé à les lire et voilà en fait d'apprendre en fait de répondre en fait. par exemple là il y a pourquoi vous voulez être français. bien sûr je voulais être française. Anna, ma réponse, je voulais être français parce que je vis là en France, j'ai ma famille là en France, je voulais vraiment participer à la vie de pays de France, de pouvoir voter. voilà. puis après انا واش نزيد لهم بليك انايا je voulais être prof, ou pour être prof il faut pour être prof dans les trucs dans le public il faut vraiment avoir la nationalité. voilà des questions. par exemple décrivez-vous votre entourage. donc نحكي لهم على l'entourage تاعي وعلى en fait les réponses en fait les réponses qui en fait qui s'adaptent à ma situation. donc voilà. زدنا نعاود ندير لكم une autre vidéo ان شاء الله mois d'avril كي ندير le rendez-vous تاع la préfecture. راح نقول لكم ان شاء الله وشنو هما لي كيسيون اللي عطاوها لي. sachant que كي نروح la préfecture en fait عندي un rendez-vous انا toute seule et mon mari tout seul en fait. et puis après قالوا لنا vous avez un autre rendez-vous en fait moi et mon mari. donc voilà, j'arrive à ma fin de ma vidéo. نقول لكم تهلاو في وحدكم. اذا كنتوا اول مره تشوفوا القناه نقول لكم abonnez-vous ou n'hésitez pas à liker et à partager en fait ma chaîne pour qu'elle sera grande.
je vous dis à la prochaine vidéo. تهلاو في روحكم. السلام عليكم ورحمة الله وبركاته.